تہاکوں ڳالھ ہک ݙساں۔ اڄ میکوں اپݨے بھائی دی ٻہوں یاد آئی کھڑی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو، ساݙی ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر سارا خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے مزیدار ویڈیو۔ تے جیڑھے چینل تے نویں، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے مزیدار ویڈیو۔ تے ملین بے نظیر والے پیسے، میکوں 7000 ملے تے میں ویندی ہاں بازار تے سودے گھنݨ، کوئی گیس وغیرہ بھی بھرواوݨے، تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ تے میرے بیٹے دی رات طبیعت خراب ہئی، ایندے ساری رات کانے درد ہئی تے ایندی دوائی اساں گھننے کان دی، کہ ڈاکٹر کوں ݙکھاوݨے اینکوں۔ تے فیضو وی ماشاءاللہ اڳوں ڳئن، او سائیکل تے ہن تے اساں رکشے تے ویسوں اڳوں۔ تے اوکوں میں کہ توں اڳوں کھڑ تے اساں آندے پئے ہیں۔ تے ساݙی ویڈیو دے نال رہو۔ تے اساں پالک گھدی ہے، آلو تے پالک گھدی ہے۔ تے اٹا چاتے سے، تے ایندے کان دی صفائی کروائی سے، تے ایندیاں ذرا دوائیاں گھدیاں۔ ڈاکٹر دوائیاں لکھ ݙتیاں تے او گھدیاں۔ روڈ تے ٹردے ڳئے سے تے ہݨ پئے سے تھک، تے میں کہیا باقی میں کہ ٻہوں اتھے علاج ہے، چلو بہانے کلفی اساں پیندے ہوئے علاج۔ باقی قسمت ملے یا نہ ملے۔ ہاں؟ کیا جی؟ میں کہ قسمت تیری تھئی، پالک تے کھڑی ہے۔ پالک تے، پالک دا نہیں تھا۔ جیسے پالک تے ہے، پالک دی کیڑھی پالک ہے؟ پالک دی نہیں، میں کہ ایہو آئے ٻیٹھے تے قسمت نال بازار ول میں کہ جوس پی دی۔ ہاں، ہاں۔ فیضو نے ایک گلاس منگوایا اپݨے واسطے چھوٹا۔ اے تیلی، تیلی اگا، اگا تیلی۔ ہک تیلی ٻئی ݙے۔ تیلی ݙے با۔ جادو تیلی ݙے با، ایسا ہے۔ گلاس نا۔ چپ کر۔ فیضو اپݨا چھوٹا گلاس منگوائے تے ساݙا گلاس ذرا وݙا ہے، اساں ݙو ڄݨے ہیں۔ آ ایݙو رما امان۔ آ ایݙو۔ دیکھو، ویسے ڈاکٹر منع کیتی۔ اچھا، ہݨ تاں وی ولا نہ۔ ڈاکٹر نے منع کیتے بھئی کھٹی شے نہ کھاوے۔ ایندے کان اچ زخم کھڑن پئے، اوں وجہ کولوں سوجن ہے تے ترائے ݙینہہ دوائی پلاؤ، اللہ خیر کرے۔ تے ساݙی ویڈیو دے نال۔ تے ماشاءاللہ ول آئے سے اساں، اٹا وغیرہ وی، رکشے والے ساکوں اتھاں روڈ تے سٹ گھتیے تے چا چا اساں مر ڳئے سے سامان۔ سامان ہی کافی زیادہ، اے ترے نگ اے ہن۔ تے اے میرے بیٹے دی دوائی آئی، تے اے میں ایکوں کئی پھل وغیرہ گھنا ݙتن، سیب تے ایہو چوپانی پھل۔ تے اے وصل تے ٹماٹر گھدے سے۔ بس ایہو سامان ہی گھدے سے۔ ساݙی ویڈیو دے نال رہو۔ کھانی ہے؟ کھانی ہے تو بڑی مزے کی ہے۔ پالک گوشت۔ آج ہم نے پالک پکائی تھی گوشت کے ساتھ۔ پالک ہماری تھی، گوشت ہمارے بھائی نے لے کے دیا ہے۔ تو ہم نے پکائی ہے، بہت ہی اچھی ٹیسٹی پکی ہوئی تھی۔ بچوں نے آرام سے کھا لیا ہے۔ دیکھو بستروں پہ لیٹے ہوئے ہیں۔ میری کریم کوں نہ چا امی۔ تے امید کرنے ہیں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ امی دروازہ بند کر آ ونڄ۔ نور فاطمہ، امی دروازہ بند کر کے آ ونڄ۔ اور رحمان ڳئے ٻاہر، کھول کے ڳیا، دروازہ بند کر کے آؤ جلدی۔ تے اڳلی ویڈیو تک ولا ملسوں، جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے حقیقت تہاکوں ڳالھ ہک ݙساں، اڄ میکوں اپݨے بھائی دی ٻہوں یاد آئی کھڑی ہے۔ ٹھیک ہے، میں منینی ہاں کہ اساں ہکے پیٹ وچوں نہیں سے ڄمے، لیکن اپݨے بھائیاں کولوں ودھ کے ساکوں محبت پیار ملیے بھائی ثناء اللہ کولوں۔ تے اوندی ٻہوں ساکوں کمی محسوس تھیندی پئی ہے۔ اگر او میکوں ݙیہدا ٻیٹھے، اگر میری ویڈیو ݙیہدا ٻیٹھے تاں میں اوکوں ٻہوں یاد کریندی پئی ہاں۔ شکریہ، thank you so مچ۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو۔ ساݙی دعا ہے تساں بھراواں نال۔